در رابطه به این پیشگوی ملت 23 اپریل سال 2014 ابراز داشته بودند که امروز شبکه‌های اطلاعاتی و کمونیکاسیونی از جمله اینترنت از جانب شخصان و گروه‌های علاهیده جنایت‌پیشه با مقصد جنایت‌های کیبری یعنی برای پهنمودن غایه‌های افراط‌گرایانه و تندروانه بخصوص در بین جوانان و نابالغان به طور وسیع استفاده می‌گردند. وابسته به این همه مقامات دولتی وظیفه دارند که در ساحه مبارزه با جنایتکاری و حقوق ویرانکنی در جامعه علل خصوص در بین نوجوانان و جوانان در نظر داشت واقعیت امروزه از جمله پیشگیری کردن تاثیر منفی جهانی‌شوی فرهنگی و در این روند تامین نمودن امنیت اطلاعاتی تطبیق‌های دوبارگی را راه‌اندازی کنند. اگر به این گفته دقت کنیم قریب 9 سال از این گذشت ولی این گفته‌ها تا حال کهنه نشده است و همیشه موقع دارد. ما تاجیکستانیان متشترین روزها یعنی سالهای 90 را اثر گذراندیم و ما خوب میدونیم که جنگ شهروندی چی است. ما خوب میدونیم که مبارزه بین عقیده ها چی است. ما خوب میدونیم که مشکلی سرحد چی است و این را فراموش کردگی نیستیم و هر یکی ما باید همین رو هر وقتی که هر چی می نویسیم پیش از همه در مد نظر داشته باشیم. و خوشبختانه بعد از سالهای 3-10 ساله گوییم با زبان تاجیکی زبان ما را از منبرهای بلندی جهانی میشنوند. ما تشبس‌های جهانی پیشنهاد میدیم و این زمان اوید و 5 تشبس جهانی پرزیدنت مملکت محترم امالی رحمان گفتند از تجربه ما استفاده میکنند. هرچند خود ما بسیاری از ما در دستاوردهای خودمان در انعکاس یا که در نشان دادن دستاوردهای خودمان دست کوتاهی میکنیم. به این معنا که خودمان را اونقدر چی میگن دستاوردهای خود ما را با یک چیزی قیمتناک بها نمیتیم. اگر راهبر دولت همین کار نمیکرد و همین امکانیت نمیشد ما کارمردان ساحه ایدئولوژی در چند روز میتوانستیم که مردم به همین چیز متقاعد کنیم. شاید سال در کار بود اما مردم متقاعد کردن مشکل. من گفتم با نظر داشت کدام مؤمن ها برای همین موردها استثنا نیست و هیچ کس این کار کردن نمیتواند که این مثلا منبع نشود. یا همون حادثه‌ای که تمام شب زمستان در کوچه گذراندیم که حال زمین میجومه در حالی که یگان کشور پیشرفته دنیا تا امروز همین چیزا معین نکرده است. نمیدونم ما اینم از آسیب پذیر بودن بعضا مفکورهای ما و اطلاع از منبع‌های ناصحیح زود قبول کردن است. من فکر میکنم که بخصوص در همین موردها باید بلاگرها در پهلوی دولت در پهلوی منبع‌های رسمی اطلاع رسانی باشند. اینم جمعیتی که دارن مثلا میلیون ها رو تشکیل میکنند. اگر در مجموع گیریم 10 میلیون 100 میلیون تدپیس چیکو مثلا دیگر بغیر رو است. یعنی که این بسیار چیزی مهم است و در چی میگن علاقه در اساسی فکت و دلیل های تجربه شده این چیزا گفتم. برای همین یگم جای کشورش نیست. امروز بعضی از کشورها را نگاه میکنیم که مثلا چخیل از همون بلاگرها استفاده میکنن از اودیتوریای بلاگرها استفاده میکنن. علاقه این با یک پلی‌تکنولوژی تبدیل یافته است. در معرکه‌های پیش از انتخاباتی نامزدا چون توسط صحیفه‌ها حاضر ما میبینیم مثلا اینجا صحبت رفت با استاد ششتیم که حاضر این بلاگرها از همون ویدیوهاشون پرسموتراشون پول میگیرن. کجای خواندم یا شنیدم که علاقه این چیز قطع شد. یعنی که شما بیشتر با پهن کردن ویدیو در برابر مثلا اودیتور اختون با همون موادای باید نگاه داشتن و میبینم که بسیاری ها مثلا تبلیغی مال و محصولات مشغول هستند که مدرسانی و غیر یک منبع درآمد حاضر همین است. یعنی به خاطر چی؟ به خاطر اودیتور را نگاه داشتن. اینا بسیار کاری وای است، شایسته است، ارزنده است. من فکر میکنم این چیزی که حاضر استاد گفتن در تقویت سخنهای استاد گفتم از همین چیز برمیآید که در همین موردها این دیگر این کار کرده نمیشود. عصر 21 عصر اطلاعات است، عصر دیگر مبارزه های اطلاعاتی است. حاضر همون واقعهایی که در روسیه و در اوکراین میشود. یک کانال های شبکه‌ای و یا میمونیم مثلا حتی بلاگرها هم تقسیم شدن. اصلا بعضی بلاگرهایی که تماشا میکنیم میگوید تمام همین روز روسیه علاقه روز آخرانش است تمام.
лекин бо он тарафа тамошо мекунем мегӯем ки не ҳозир дигар ҳеҷ воқеията аммо масалан болои мафкураи мардум ин чиз таҳмил мешавад ин мехоҳем намехоҳем ҳамин гуна аст яъне ки таъсираш дар баробари шабакаҳои давлатӣ бениҳоят калон аст яке бо роҳи масалан гузоштани видеороликҳои масалан ҳаҷвӣ бо ҳамон ваёи сохта дар шакли мультик чӣ мегӯянд мултимедия ё мултипликатсиони филм аниматсия дигар чизо ё касе дигар дар шаклҳои ҷиддитар яъне ҳар кас бо назардошти ҳамон имкониятҳои бидагӣ барои ҳамин ин чиз бисёр муҳим аст хуб намояндаи кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дар инҷа ҳузур дорад фикр мекунам ки ягон суханҳои алтернативӣ дорад ҳозир шумо мавқеи телевизионам кам кам танг ҳестед дар хона ҳарчанд телевизор мондагӣ аст ҳама дар телефон ин ҳар кас вобаста ба формати худаш сиёсати худаш манфиати худаш самти худаша дорад ин муқоисанашаванда аст муқоиса кардани ин нодуруст аст бинобар ҳамин ман сухана ба дарозӣ намекашам то аз мавзӯъ кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии тоҷикистон бо дар фаъолияти худро дорам формати худро дорам он чизе ки блогерҳо мекунанд албатта дуруст аст воситаҳои ахбори оммаи давлатӣ дода наметавонанд ва он чизе ки воситаҳои ахбори оммаи давлатӣ мекунанд блогерҳо наметавонанд карданд албатта дар хона ҳастӣ ё не аиси кӯдак гаргад ва ғайр ово карда мегӯям ҳамин хел қасд мегир хобшон мебарад чикор мекунад намекунад то соати як анамҷа нигоҳ медорад ресторан бурду дар намедонам лабу даҳонаш вақти хӯрдан резонду тоза карду таби дигарон хӯрд чӣ аст ина мо чира таблиғ кесем ина дидем ки блогерҳои дигар миллатҳо монданд ина онам дар ҳоли ташаккули ҳамин фарҳанг ҳастанд ки ба қадри падару модар расидан аммо дар ба қадри падару модар расидан ҳам ту дар як моҳ як бор ресторан бурдан ва ё хӯрок додан не тамоми умр то охир зинда ҳастӣ падару модарда дар конститутсия сатҳи конститутсия баровардем ки фарзанди болиғ қобили масалан кор яъне бемор набудагӣ маъюб набудагӣ ӯҳдадор аст ки падару модараша то дами охирӣ нигоҳбӣ кунад яъне ки ин ҷузъи фарҳанги миллии мо аст ҳамуна гирифта дар инҷа мемонем а барои чӣ мешавад ба ҷои он масалан ки гӯё мо ҳамина надорем ҳамуна оварда таблиғ карда як фарҳанги чандин ҳазорсолаи миллии худмона таблиғ кунем ки на фақат ин масалан ина ман дар суҳбат бо ташкилотҳои байналмилалӣ ҳатто суҳбат кардам ки мегӯяд ки ман намефаҳмам барои чӣ тоҷик 5-6 ҳафта таваллуд мекунад дар ҳоли ки худаш муҳоҷир аст ин маънии зиндагӣ аст ина баракати зиндагӣ аст агар ҳамун 5-6 фарзанд яъне ки ина чӣ кор мекунад мегӯяд ман хеле дар ташкилоти байналмилалӣ кор мекунам мана оянда нафақа мегирам 4-5 ҳазор ман фарзандам муҳтоҷ намешавам гап дар бораи пулу моли фарзанд намеравад гап дар бораи таваҷҷӯҳ меравад ин аст асли фарҳанги миллӣ ина ин чиз барои ҳамин ин ки ҳозир ҳамин як гурӯҳи муайян мо блогерҳо мегӯем ҳамин фазора бо ҳамон маводҳои тоҷикӣ ба фарҳанги мо ба ҳамонваи миллии мо набошад мо дар инҷа гаравиш ба фарҳанги бегона шуруъ мешавад ҳозир мо ин тарафша ҳал накардем ки бо як чизи дигар ин ҷараён аст ина пешгирӣ карда намешавад ин ҳамин фақат рай кардан дар кор яъне ки мо имконияти пешгирии ин ҷараёнҳоро надорем фақат бояд миллата насли навраса эҳтиёт кунем ва дар ҳамин самт нақши масалан блогерҳои мо бениҳоят калон аст аз ин чиз яъне сипосгузор будан дар кор аммо акун ки ин ҷараёни нав аст оянда кор кардан мон дар кор маводҳо мазмунан хубтар шаванд беҳтар шаванд ҳам қобили таваҷҷӯҳ бошанд ҳам чизе барои миллат дода тавонад ин масъалаи дигар аст ки мо бояд оҳиста оҳиста дар ин замина چون جوی چیز نیست اما ما هم رفتیم در همونجا دیدیم 2 سال قبل وضعیت منطقه خوب نبود با دولت همسایه کشور قرقیزستان یک گروه فوتبالش در تاجیکستان باید میگذشت من خطی ما راهبرد بودم اومدن ما خطی سعدی در یک جایی مسئولیت کردیم چطوری که پیشوای معظم ملت در هر برآمدش میگه ملت ما را دولت ما را دولت مهمان نواز ما مهمان دوستوریم و یک جایی مسئولیت کردیم توکیوی تاجیکستان هم خیلی نوشتیم ای فرودگاه اونا را پیشواز گرفتیم در سراشون
این همه چیز یک وایشی در اینترنت در خاطرتون باشد 2 سال قبل وقتی سلام کردن در سرشون آمد تاجیک کرغیز هم خیلی شیار قطعی در سرشون آمده وقتی ما قطعی اونا هم صحبت شدیم بعض هم فوتبال بازاره گفتن ما را پدر مادر ما نموندن ما بریم تاجیکستان میگم برای چی این وضعیت بزی بکن شما میرین دوجه شما را چیکار میکنن رفتن تماشا کردن دیدن ملت ما را دولت ما را مهمان نوازی ما را در همون جوش ثبت کردن ویدیو هم چیکی در اصل چونی نبوده است تاجیکستان خیلی دولت نبوده اگر که جدا بگیم ما گفت سخنهای پیشروی ملت همین ملت ما دولت ما صدقاً با زبان نه با قلب اگر دوست بداریم ما باوری دارم که دولت ما یک دولت پیشرفته میشه مثل دولت‌های اروپا و دیگر دولت‌ها جانب قرغیزستان فعال هستند بسیار سخنهای تحقیرآمیز اما ما از راهبر دولت نصیحت مصلحت هیچ وقت به عزت نفس ملت نرسید همسایه ملت اینجا ملت گناهکار نیست اینجا قواها هستند که میخوان همین وضعیت یعنی به منفعت خودشون استفاده برن و این وضعیتی ساخته است امروز بعد گذشتن 2 سال از شما گفته سر همین گپ ها آمدیم یک روز چند روز قبل گفتم که وضعیت چگونه است در سرحد با قرغیزستان گفتم محترم رئیس باور کنید تمام میگم این مردم قرغیز اومدن نمازشون تراویحشون در مسجد ما خوندن با مناسبت همون مناسبت یعنی که در اینجا مردم مشکلی ندارد متاسفانه بعضی قواها هست برای همین همون روزا ما دعوت به عمل آوردیم از برادران بلاگران و دیگر خواهش کردیم که ما فعالیت ما در یک شکل براه مونیم که به عزت نفس ملت نرسید